محصولات داروباری و خوراک و دیگر جهاز لازمه جهت تبابت بیماران گرفتار شده از کرونا ویروس را به جمهوری مردم چین انتقال دادند. طبق اطلاع وزارت حالات فوق‌العاده ازبکستان، الکی قسمت دومی کمک بشردوستانه جمع‌آوری کرده شده است که روزهای نزدیک باز یک طیاره دیگر را بهر رسانیدن کمک‌های بشردوستانه از نام مردم و حکومت جمهوری ازبکستان به دولت چین خواهند فرستاد. در نامه‌ای که رئیس جمهور چین سی جین پین به پرزیدنت ازبکستان شوکت میرزیوف ارسال داشته است، آمده است: جناب پرزیدنت، من به شما برای تعزیتتان جهت فوت بیماران کرونا ویروس و رسانیدن کمک بشردوستانه تان از نام دولت و حکومت و مردم ازبکستان در رابطه با مبارزه با کرونا ویروس اظهار سپاس میکنم. طوری که میگویند هنگام سر زدن یگان ناخوشی از همه جانب‌ها کمک میرسد، گفته است سی جین پین در نامه به شوکت میرزیوف. آخر هفته گذشته سخنگوی وزارت کارهای خارجه جمهوری مردم چین گن شوانگ در حضور خبرنگاران گفته بود که تاکنون از 33 دولت جهان و 4 سازمان‌های بین‌المللی چین کمک‌های بشردوستانه دریافت کرده است که جانب چین این عمل انسان دوستانه و غمخوارانه جامعه جهانی را هیچگاه فراموش نخواهد کرد. ادامه خبرهای روز. انتظار می رود که پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان و امیر دولت قطر تمیم بن حمد الثانی 12 مارس سال روان در مراسم افتتاح مسجد نو در دوشنبه شرکت ورزند. آزیا پلیس با استناد به منبع خود می نویسد که گروه کاری اید به آمادگی به مراسم به استفاده دادن مسجد که در آن نمایندگان حکومت، روحانیون و دانشمندان شاملند از پرزیدنت تاجیکستان دعوت کردند که مسجد مذکور را خراسان نامگذاری کنند. افتتاح مسجد در آخر ماه سپتامبر و آغاز ماه اکتبر سال گذشته به نقشه گرفته شده بود. همزمان در رسانه‌ها اطلاع پیدا شده بود که امیر دولت قطر از مقامات تاجیکستان خواهش کرده است که به او در مراسم گشوده شوی مسجد مذکور امکانیت دهند. خشت اول مسجد از جانب پرزیدنت تاجیکستان ماه اکتبر سال 2009 در دایره چهاربینی‌ها بخشیده به 1310 سالگی اساسگذار مذهب حنفی امام ابو حنیفه گذاشته شده بود. مسجد در 12 هکتار زمین جایگیر بوده، دارای کتابخانه، آثارخانه، تالار کنفرانسی، بناهای معموری، آشخانه و توقفگاه برای 4000 ماشین است. آن از 4 عمارت‌ها عبارت بوده که هر کدام آنها 75 متر و گنبد اساسی آن 47 متر بلندی دارد. کرامت‌الله جبورов شهروند تاجیکستان که در داخل مترو مسکو در موضوع کرونا ویروس صحنه‌سازی خود پرانک کرده و نوار آن را در شبکه‌های اجتماعی گذاشته بود، 7 سال زندان انتظار است. در این باره خبرگزاری تاس از قول وکیل دفاع او رمان شخماتov خبر می‌دهد. گفته می‌شود که عیب در نسبت کرامت‌الله جبورov از قسم 1 ماده 213 کدکس جنایتی فدراسیون روسیه به قسم 2 همین ماده عوض کرده شده است. این ماده تا 7 سال زندان را پیش بینی می‌کند. قبلا دادگاه چرموشینسکی شهر مسکو شهروند تاجیکستان کرامت‌الله جبورov را برای 1 ماه به بازداشتگاه موقتی فرستاده بود. بازداشت او 8 فوریه صورت گرفته است. در اول مفتش پرونده کرامت‌الله جبورov را با گرفتن کفالتنامه از بازداشتگاه رها کرده است، اما خود همان روز معلوم می شود که کرامت‌الله جبورov در آن سراغی که در نوشته بیاناتش اشاره کرده است عموما زندگی نمی کند. از همین خاطر تفتیشات به خلاصه آمده است که او را به حبس پیشکی گیرد. حالا باشد تفتیش در نسبت کرامت‌الله جبورov به انجام نرسیده است. شهر خبرهای روز را مستقیما روی موج رادیوی مهاجر شنیده استودید. بعد از 22 سال صادرشوی جنایت گمانبر شده به دام افتاد. یک شهروند جمهوری ارمنستان گاری گریگوریانس از سال 1998 باز در روسیه تحت جستجوی مقامات بود. او را به بند 1 ماده 105 کدکس جنایتی فدراسیون روسیه گمانبر می‌دانند. طبق معلومات پیشکی تفتیشات 6 دکمبر سال 1998 بگاه عیبور شونده در یک خانه خصوصی در دهه سالونسی ناحیه یملیانوفسکی منطقه کراسنایارسکی روسیه با چند از دوستانش نشسته مواد مشروبات را می‌نوشند و میان آنها مناقشه سر زده شهروند ارمنستان گاری گریگوریانس یک شهروند 29 ساله روسیه را با کارت چند مرتبه به قسم‌های حیاتاً مهمش می‌زند که جبر دیده در جای حادثه به هلاکت می‌رسد.
баъдан Гарри Григорянс аввал дар ҷумҳурии Арманистон ва сипас дар ҷумҳурии Чех пинҳон мешавад. Дар оғози соли 2018 айбдоршаванда ба Австрия кӯчида ва дар он ҷо тибқи ҳуҷҷатҳои қалбакии шаҳрванде ки ба ӯ хеле монанд будааст зиндагиро идома медиҳад. худи ҳамон сол ӯро барои дуздӣ полиси Австрия боздошт мекунад ки ҳангоми санҷиши ҳуҷҷатҳояш маълум мегардад ки шаҳрванде ки соҳиби шиноснома аст дар содир намудани якчанд ҷиноят гумонбар дониста мешавад. бо мақсади ҷавоб нагуфтан дар ҷиноятҳои шахси дигар Гарри Григорянс иқрор мешавад ки асноди ӯ қалбакист ва аз ҷониби мақомоти ҳифзи ҳуқуқи Русия барои куштор таҳти ҷустуҷӯ қарор дорад. пас аз адои ҷазои ҷиноятиаш дар Австрия, Гарри Григорянсро ба Русия истирдод мекунанд ки алҳол дар нисбаташ тафтишот идома дорад. гардиши тиҷорат миёни Тоҷикистону Чин сарфи назар аз коронавирус дар моҳи январ қариб 2 баробар афзоиш ёфтааст. дар робита ба тиҷорат бо Тоҷикистон, Чин аз Қазоқистон гузашта бо Русия наздик шудааст. дар моҳи январи соли равон тиҷорати дуҷониба байни Тоҷикистон ва Чин нисбат ба ҳамин давраи соли гузашта 88.5% афзудааст. моҳи январи соли ҷорӣ ду кишвар ба маблағи тақрибан $82 миллион додугирифти тиҷоратӣ карданд. дар моҳи январ Тоҷикистон ба Чин ба маблағи $5.8 миллион маҳсулот содир карда ва ба маблағи беш аз $78 миллион аз Чин маҳсулот ворид гардидааст. Чин асосан ба Тоҷикистон металлҳои ранга ва маҳсулоти коркарди он, таҷҳизот ва қисмҳои эҳтиётии нақлиёт, либоса ва молҳои гуногуни саноатӣ содир мекунад. агар маҷмӯи гардиши тиҷоратии хориҷии Тоҷикистонро дар моҳи январи соли равон назар кунем, ба $383.5 миллион мерасад ки нисбат ба ҳамин давраи соли гузашта 17.9% зиёд аст. маҳсулоти содироти $72.1 миллион буда ба маблағи $311.4 миллион ба ҷумҳурии мол ворид гардидааст. ёдовар мешавем ки дар оғози моҳи январ робитаҳои нақлиётӣ байни Тоҷикистон ва Чин бинобар таҳдиди паҳншавии коронавирус ки дар кишвари ҳамсоя ба вуҷуд омада буд қатъ карда шуд. кумитаи амнияти озуқавории Тоҷикистон воридоти ҳама намуди маҳсулоти хӯроквориро аз Чин манъ кардааст. аммо вазорати рушди иқтисод ва савдои Тоҷикистон хабар дода буд ки моли Чин тавассути бандарҳои баҳрӣ аз кишварҳои сеюм ба Тоҷикистон ворид мешавад. шунавандагони азиз, дар охири нашри хабарӣ як эълон низ дорем. шоми ҷумъа 21 феврал соати 18 ба вақти Москав дар студияи марказии радиои Моҷир бахши мустақими барномаи ҳуқуқи шумо бо иштироки ҳуқуқшиносони соҳаи Моҷир доир мегардад. шумо метавонед саволҳои худро вобаста ба ҳолати гирифтани манзили иқоматӣ буду бош дар қаламрави Федератсияи Русия ба расмият дарории ҳуҷҷатҳо тибқи талаботи қонунгузории меҳнат ба кор даромадан ва аз кор хориҷ гаштан, гирифтани музди меҳнат аз корфармо ва ё кордиҳанда, ҳимояи худ дар мақомоти судӣ, муносибат бо пулис ҳангоми вохӯрдан ва ё муроҷиат ва гузаштани хати сарҳади давлатӣ ба радиои Моҷир тариқи SMS паёмак дар шабакаҳои иҷтимоӣ Facebook, Instagram, Imo, ВКонтакте ва ё дар WhatsApp бо шумораи 8965 151 0410 8967 111 56 46 суоли худро бифиристед ва ё дар ҷараёни барнома ки бо пахши мустақим доир мегардад занг зада ба суолҳои худ ҷавобҳои мушаххас гиред. фаромӯш насозед пахши мустақими барномаи ҳуқуқи шумо шоми ҷумъа 21 феврал соати 18 ба вақти Москав оғоз мегардад. хабарҳои рӯзро мустақиман рӯи мавҷи радиои Моҷир шунидед. дар соатҳои баъдӣ шуморо бо хабарҳои тоза ошно хоҳем сохт. барномаҳои дигари радиои Моҷир мустақиман ҷараён дорад. саломат бошед.